بسم اللہ الرحمن الرحیم۔ ما مچو اشتاتگیں دا فاضل چوک ءَ۔ زانے پورے گوادر بڈتا، گوادر ءِ مسئلہ ایں، دائیں گوادر ءِ آپ معاملہ ایں۔ او اے معاملہ فاضل چوک ءِ مروچی یکے روچے نہ ایں۔ 3-4 سال مسلسل ما ہڑتال کنگ ءَ، ما استے کوکار کنگ ءَ، ما واہی کنگ ءَ، گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءَ ذمہ داریں گوادر اڈ کنگ ءَ، گوادر ءَ ٹہینگ ءَ ذمہ دار ہستاں، ادا ہستے مہلوک ہستے، بلکہ باوجود ادا کہ آپ جمع ایں، اے آپ کہ جمع بیتا، ایشی سہرابی وارڈ، عثمانیہ وارڈ، سینٹ اسحاق وارڈ، کولگری وارڈ، درست وارڈ ہستا متاثر ایں۔ بلے ہما روچا کہ اور بیتا، مرچی یک ماہ پیسر، 1.5 ماہ پیسر اور بیتا، ہمے حال ایں۔ مروچی 2 روچ پیسر اور بیتا، ہمے حال ایں۔ او ما ادا ہڑتال کتا، ما گپ کتا، گوادر ڈیولپمنٹ اتھارٹی گوشی ما کارا کناں۔ او ہمے حوالہ ڈپٹی کمشنر اتکا بیتا، سرکار اتکا بیتا، ادا ما گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءِ موجودگی ءَ چیف آف آرمی اسٹاف عاصم منیر صاحب ءِ دیما گوادر ءِ کوہ سرا بھی گوشتا کہ گوادر ءِ فاضل چوک ءِ معاملہ گوادر ڈیولپمنٹ اتھارٹی اڈ کنگا بالکل نہیں۔ اگر یک چیزے چیف آف آرمی اسٹاف ءِ دستال مبی، گڑا ما ہستے، ما ہمے سرپد میں گڑا خدا حافظ۔ گوادر ہستے ڈیولپمنٹ اتھارٹی ذمہ دار ایں، گوں دگہ ذمہ دار ایں۔ کسی ادا ووٹ گتا، چی کتا، درست ذمہ دار ایں۔ کہ آ بایدیں فاضل چوک ءَ گوما گوما گوادر ءِ درست سٹنگ ءَ گوادر ءِ درست معاملہ ذمہ دار باں، ذمہ دار بہ گڑا کار بہ کن، نہ تو گڑا گوادر ءِ مہلوک ءِ مسئلہ آنی درستانی پرابلم ذمہ دار ہمے ادارہ ایں۔ ملا فاضل چوک، ملا فاضل چوک ءِ پڑ کہتے ہیں پوری آپ ایں۔ تو اے گوادر ءِ تجارتی مرکز ایں، ادا ہزارانی مردم کہتے ہیں روزگار ءَ منسلک ایں۔ ما نہ گوشیں کہ استیں گوادر شہر ءَ سجی جاگہ آپ نہیں، سجی جاگہ آپ، بلے اے ہما جاگہ ایں کہ ادا استیں ہزارانی مردمانی روزگار متاثر ایں۔ ادا دکاندار ایں، ادا تاجر کہ استاں، ادا ٹرانسپورٹر استیں، ادا ریڈی بان استیں، ادا ہزارانی تعداد ءَ مردم استیں، انچو کہ آیانی لوگ آپ ءَ برتا تو آئی ساتھ ساتھ آیانی روزگار ہم متاثر ایں۔ تو ما گوشیں کہ لوگانی آپ کشگ بہ بی، بلے ہما تجارتی مرکز جو استاں ملا فاضل چوک ایں، لیڈیز بازار ایں، یا شاہین چوک ایں، یا دگہ دمگ کہ استاں گوادر ءِ کہ اودا مردمانی لوگ ایں ہمراہ ہمراہ یا مردمانی روزگار ہم متاثر بہ گئے، تو اودے کیسے پہلی ترجیح مردمانی روزگار ءِ بحالی بہ بی۔ ما ادا گوشگ ہمے بہ گئے کہ ادا شپا چہ آپ ءِ کشگ شروع بیتا، بلے ما گندیں اے سوبیگیں جنریٹر کیسے اشتاتا کہ خراب ایں، آ گوشن لیک ایں، اس طرح کیسے آپ درائے گا نہیں، آپ ہما وڑا ایں۔ تو اے ما انچو کہ دگہ جاگہ بھی مطلب شی مرچی درائیں جاگہ روڈ بلاک ایں، گوادر ءِ کیسے مین جینا اینی روڈ بلاک ایں اور پسنی بھی انچو روڈ بلاک ایں۔ تو اے ما سمجھائے گا نہیں کہ مطلب ذمہ دار کدی کائنت ایں، کئی انتظار بہ گئے۔ یا جنات کائنت ایں، یا آپا اے معاملہ شر کنا یا نہ، ہمے مخلوق، ہمے ذمہ داراں حل کنی ایں، ذمہ داراں حل کنی ایں، گڑا ذمہ داراں میدان آئیگی ایں، کار کنگی ایں، صرف فوٹو سیشن کنگی ایں نہ اور سامان آرگی ایں، اوشتارینگی ایں نہ، بلکہ عملی طور ءَ کہ ہستیں آپ کشگی ایں۔ ما ہمے امید ءَ کہ آپ کشنت ایں، درائینانی منت وار۔